پيارا مسلمان ڀائرو، اهو ٿيندو حضرت موسيٰ ڪليم الله جيڪي زماني کان گذريو آ. چئو سبحان الله. حضرت موسيٰ ڪليم الله کي جڏهن رب پاڪ توريت عطا فرمائي، الواح پٽيون عطا فرمايو، منهنجا پيارا مسلمان ڀائرو، عرض ڪئي مولا جهڙو شان وارو، جهڙو مان وارو، جهڙو عزت وارو، جهڙو مڪرم تو رب مون کي بنايو آ، نه اهڙو آيو نه اهڙو ايندو. آواز آيو نه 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 منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾، چو منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾، جيئن گل گلابي، جيئن گل گلابي آ سهڻو گل ۾، مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾، جيئن گل گلابي آ سهڻو گل ۾، جيئن گل گلابي آ سهڻو گل ۾، منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾. هي حشر ويل سويرا درارا، سبحان الله، سويرا درارا، دنيا ۾ محمد يار پري کان سڃاڻا، پوءِ هوندس ڇوٽڪاري جو، هوندس ڇوٽڪاري جو جهنڊو هٿن ۾، منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾، گل گلابي سهڻو گل ۾، منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾. آواز آيو اي پيارا موسيٰ ڪليم الله، تو شان وارو، تو مان وارو، پر موسيٰ ڪليم الله اها ڳالهه ڇڏي ڏي، خذ ما آتيتڪ وڪن من الشاڪرين ومت على التوحيد وعلى حب محمد. رب فرمايو وٺ جيڪو مان ڏنو آهي، شڪر گذار ٿيندڙ ٻانهن مان ٿي وڃ، منهنجي توحيد تي رهو ۽ محمد جي محبت تي رهو. چئو سبحان الله. جڏهن نالو ٻڌئي ڪنهن جو؟ محمد. عرض ڪئي مولا اهو محمد ڪير آ؟ نالو وڻي ٿو؟ هٿ کڻي چئو سبحان الله. پوءِ عاشق جو آ نالو ٻڌي اوهان جو اکڙيون ٿرو پون ٿيون، نالو ٻڌي اوهان جو اکڙيون ٿرو پون ٿيون، لکين دليون اوهان، لکين دليون اوهان چالي جڙيو پون ٿيون، نالو ٻڌي اوهان جو اکڙيون ٿرو پون ٿيون. جڏهن نالو ٻڌائين اي الله اهو محمد ڪير آ؟ اي الله جنهن جو ذڪر تنهنجي ذڪر سان گڏ آ، جنهن جي تعريف تنهنجي تعريف سان گڏ آ، اي الله جتي لا اله الا الله اتي محمد رسول الله پاين تي لکيو ويو آهي، آذان ۾ اشهد ان لا اله الا الله اتي محمد رسول الله، نماز ۾ تنهنجي ذڪر سان گڏ ان مصطفيٰ جو ذڪر آهي، تنهنجي ذڪر سان گڏ آذانن ۾ تنهنجي ذڪر سان گڏ نمازن ۾، روزن ۾، عبادتن ۾، رياضتن ۾، اي الله جو محمد ڪير آ؟ آواز آيو، پيارا موسيٰ ڪليم الله، تون مان الله جي رضا چاهيندو آهي، طور سينا تي 40 راتيون روئي روئي ڪري عرض ڪندو آ، اي منهنجا مولا مون کي ديدار ڪراء، پر آواز اچي لن تراني، هرگز ديدار ڪري نه سگهندي، پر منهنجو مصطفيٰ اهو آهي جو 70,000 نوراني ملائڪ مان جبريل سان موڪليان، اي جبريل وڃ ام هانيء جي گهر ۾، منهنجو پيارو مصطفيٰ آرام ڪندڙ آ، وڃي چئو رب تنهنجي ديدار جو مشتاق آهي. سبحان الله. او ڏٺو جن چهرو انور جو، ڏٺو جن چهرو انور جو، سي گهرڙا ڪيئن ڌارينديون، پون ٿا پور پل پل ۾، پون ٿا پور پل پل ۾، سدا ساجن پيو سارينديون، اي ڏٺو جن چهرو انور جو. الله پاڪ فرمايو، اهو منهنجو آخر زمان نبي محمد رسول الله احمد مصطفيٰ. اي پيارا موسيٰ ڪليم الله، جيڪڏهن اهو مصطفيٰ نه هجي ها، اي پيارا ڪليم الله، لولا لما لولاک لما ما خلقته وما خلقت امته، لولا خلقت الارض ولا عرش الا اياک. اي موسيٰ، نه مان آدم پيدا ڪريان ها، نه مان نوح پيدا ڪريان ها، نه ڪو نبي پيدا ڪريان ها، نه مقرب فرشتا پيدا ڪيان ها، ڪو به نه پيدا ڪيان ها، پر اوهان آيا آهيو ته ان مصطفيٰ جي صدقي آيا آهيو. چئو سبحان الله. اي موسيٰ، ان سيني کي مدينو بنا. چئو سبحان الله. ان سيني ۾ مصطفيٰ جي محبت پيدا ڪر، پوء اسان ائين چوندا آهيون، هيء سينو ڪر مدينو، هيء سينو ڪر مدينو، جنهن ۾ مرسل توکي نظر اچي، جنهن ۾ مٺڙو توکي نظر اچي. چئو چئو، هيء سينو ڪر مدينو، هيء سينو ڪر مدينو، جنهن ۾ مٺڙو توکي نظر اچي، جنهن ۾ عربي توکي نظر اچي. ڪعبو آهي قلب ۾ پوء ڇو ٿو پڇين تون سفينو، پوء ڇو ٿو پڇين تون سفينو، هيء سينو ڪر مدينو، جنهن ۾ مٺڙو توکي نظر اچي. ها، منهنجي خيال ۾ مٿان وارا نه، هيٺان وارا ٿڪيا آهن. ٿڪجي پيا تڏهن ته سبحان الله نٿي نڪري نه. مون شروع ۾ اوهان کي عرض ڪيو، ڪهڙو؟ ته بابا اسان سبحان الله يا هٿ کڻايون ٿا، اهي اوهان جي فائدي ۾ آهن. قيامت جي ڏياڙي هي هٿ، هي پير، هي عضوا تنهنجي خلاف ڳالهائيندا. پوء من اي تو هٿ کنيا آهن سبحان الله، قرآن ٻڌي سبحان الله، مصطفيٰ جو شان ٻڌي سبحان الله. من قيامت جي ڏياڙي هي گواهيون ڏين ته مولا، حاجي شيدي خان ڳوٺ ۾ ويهي ڪري اسان تنهنجي مصطفيٰ جي شان ۾ بلند ٿيا هئاسين. چئو سبحان الله. من هي پير گواهيون ڏين ته اسان هن جلسي ۾ هلي ويا هئاسين. من هي زبان گواهي ڏي اسان سبحان الله چئي هئي. ته منهنجا پيارا دوستو، الله پاڪ جي ذات بابرڪات جڏهن ان نور مصطفيٰ کي.